اس عوام نال اے جا کرو انا اے جا دا راو ورنا ہی لوگ بابا کھانے پینے دے چکر چانے میں 50 ہزار کا لوگ نہیں جی کھانا پینا بابا اچھی جا کے اور میری دعوت اج کرے عمران بھائی میں دوڑ گیا سا جڑی جا کو سی ادھر کھاؤ نا جی قاری صاحب ما سدے روزانہ آ کے جی حاجی صاحب ما روزانہ سدے میں آنا نا جی پیندے آنا بری کی جی رسم جی فلانا ہونے دی فلانا ہونے جی فلانا اس سے یاد رکھو قرآن دسا معاشرہ وگڑ سی کس ٹائم جس لے اللہ رسول نے حکم چھوڑ کے تو لوک والے حکمت آوے سا اج اللہ رسول نہیں مننی اسا معاشرے چڑے کام اسا کرنے جائیں وہ اسی نہیں کرنے ہیں قرآن کریم واضح طور تے اعلان کیتا اور اسا دس سال کہ مومن کے سان اللہ باغا نا مومن کون ہے فرمایا مومن اوے جڑا بلائی نہ پہ حکم کرنا والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض اکی دو انہیں مددگار ان کس کا مجھ یعمرون بالمعروف وینہون عن المنکر نیکی نی دعوت دینن برائی تو لوکاں روکنن ویقیمون الصلاة نماز پڑھنن ویؤتون الزکاة زکاة ادا کرنن اور غمی آگئی کار نماز نہیں چھٹی ساڑھے ایک دوست وہاں کہنے جو تلے انہوں نے کار بینو ہے الحمدللہ اتنی خوشی ہوئی کہ اتنا اچھا کار بنایا نے کار نے وچ مسجد بنائی نے یہ مولوی میرے جا کام نہیں کر سکا مگر اس اپنے گھر وچ مسجد آسے مختص جگہ کر کے اٹھ جگہ اٹھ مصلے دی جگہ بنائی جی اگے امام آسے وکرا مصلا اگے الماری بنائی گھر نے وچ اٹھ مصلے دی جگہ اس بنائی الحمدللہ زبردست طریقے دی مسجد اور تے دور آ کے آرام سکون تے پاک پوتر جگہ تے نماز پڑھی سی جی ہن ساڈے گھر کی وے ساڈے گھر مصلا تو نہیں بنانے ہاں لیٹرین سونی ہوے سین سونا ہوے فلانی جگہ سونی ہوے اتے شیشہ لاؤ اتے شیشہ لاؤ فضول کما دے سالے لکھ روپے لگے رہے تے مسجد کوئی بھی کار بنانے سے تیار نہیں سوسائٹی بڑھوے نہیں ہے پلاٹنگ ہوئے نہیں ہے تے مسجد دیا دے اتنی کوئی جگہ دے تو چپا جائی تے باقی نال پلاٹ اتنے مر لینا تے اتنے مر لینا اتنے نال ایک گرام ہے ہوتے مسجد آج بھی 15-20 سال تو اے جائی پائی نے کوئی بڑھانے سے تیار نہیں اس نے ارگر ویرانہ یا خالی جگہ ہی اللہ نے کسنو خالی جگہ اے جا بلڈنگا بنیان اے جا بلڈنگا امریکے تو میں آنا جاپان تو انگلینڈ بھی نو سنے مگر نار اللہ نہ کارو اس پاس ایسا لانے موت پہ نہیں ہے غلط پاس لانے صحابہ اکرام نے پیسہ چنگے پاس لگنے ہے کسی نے مدد لگنے ہے کسی نے تعاون کرنے ہے میں پہ سنانے ہیں بخاری شریف نے حدیث میں ان گل مقانا آخری گل کرنا اللہ باق قرآن نے کیا ہنہ والمؤمنون والمؤمنات اولیاء بعضهم بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ اللہ رسول نہیں مننے نماز ٹائم تے پڑھنے زکات ٹائم تے دینے ہن زکات پوچھ پوچھ کے تے پھر زکات نکلنی نہیں کدے کٹ سن تے پھر یاریا غاریا تے زکات ہن چا دے سن نماز ٹائم تے نہ پڑھ سن اللہ رسول نہیں نہ من سن ای کام کر سو اللہ باغا نہ اولائک سیرحمہم اللہ ہن اللہ باغ رحمت حاصل ہن اللہ رحم کر سی قران وچ اللہ باغا کھا ود انما المؤمنون اخوہ فَأَسْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ وَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ فرمایا دو مسلمان لڑ پائیں مسلمان مسلمان نہ مومن مومن نہ پھراوے انہیں صلح کراؤ ان کیڑے تیرے گراج پورے پھر پھرا پھراؤ کلو چاچا چاچے کلو چاچے مامے کدی کلو خفوان ایک دوی نہ منہ پہ نہیں بیٹھنے تے کدی گرائے نہ کوئی آدمی اٹھا کہ انہیں آ کے یار ملمو جو رشتے داریاں ختم کرو دشمنیاں نہیں حالانکہ قرآن پہ آنا نبی نے فرمان پہ آنا اللہ باغانا لعلکم ترحمون تو سے رحم تاؤ سی اس سلے کراؤ